سلام دوستای عزیز، خوش آمدین به برنامه نو از ما از چینل نرگس ولاگ. دیگه زن دل کس امروز مو آمده به برنامه از طرف مسجد جعفریه گرفته شده به مناسبت 15 شعبان. دیگه ای برنامه کسته خیلی خوب برنامه بود، بعض چیزای تفریحی بلده بچه داشت، دیگه بعضی از خوراکا بود که از قبیل غذای افغانی بود، پاکستانی بود، چون زیادتری از پاکستانی هم کسته به اینجی میه، دمی از طرف مسجد جعفریه کسته پاکستانی هم به اینجی میه زیادتر. دیگه کباب بود، بریانی بود، گلکپه بود، خیلی چیزای دیگه بلده بچای ریزه داشته که ده او وعده ما نرسیدم کسته، اونایش خلاص شده. دیگه ما کم دیرتر رفتم، خانه هم کم دور کسته، باز ما بچه دارم هستم، قد بچه کم ذره سخت آدم کسته ده هر چیز ده وقت چی بوره. دیگه اینجا کسته که دمی وقت مو رفت خوب بود، زیاد چیزا خلاص نشد. باز برنامه را دمو وقت که ساعت 12 بجه روز شروع شد، باز برنامه مو وعده خلاص شد دیگه کسته، تا ساعت 2 بجه خلاص شد. دیگه ما که رفتی اینجا کسته، اول گفتد که اینجا تیکت 5 دلار می‌گیره، باز اصلا ما فکر کردم شاید تیکت می‌گیره، تیکت نمی‌گرفت. پس رفت تیکت نمی‌گرفت، فقط امو هر چیزی که اینجا خوردنی بود اونا کسته به خیلی قیمت کم مردم می‌داد کسته. دیگه اونم مو رفت باید تیکت می‌گرفتی، تیکت چیز خاطر که ما از کارت پیم کردم، اونا نتونستم اونا رو کسته بلدهشون بگیرم که تیکت خیلی ما گرفتم. دیگه اینجا هم کسته نوید الیاس زیاد علاقه به آیسکریم داره، بچه ریزه کو خودون شو خبرین که تمام بچه ها کسته دیگه آیسکریم فیوریت شه دیگه، یعنی تقریبا شیرینی دلخواه امزو بچه ها کسته آیسکریمه. دیگه اینا تم که آیسکریم روش کرد، گفت بریم ما از مو آیسکریم بیگر کسته. ما رفتم، آیسکریم شم 2 دلاری بود کسته، امی هر کنج کسته 2 دلار، 2 دلار بود دیگه. جایشم خالی دوستای عزیز. دیگه مو رفت اینجا انجوای کدی کسته، نوید الیاس هم کسته، اولا کسته زیاد سرشوق نبود، خاطر که رفقایش نبود، کس نبود، تنها بودن کسته. مو گفت اینجا ده مو چیکار کنی؟ بس خوب شد پسند کسته، بعضی چیزای اسپورتی بود کسته، یک برنامه مثلا دمو QR کد کسته که می‌گرفت، امو سوالا رو جواب می‌دادی، مثل دفعه قبل مسجد فاطمه زهرا که ما دادم. اگر او توغ نکدین برین اورم سیل کنین کسته، ده اونجا نرگیزم بود، ده اونجا ده اون مسابقه نرگیزم اشتراک داد. دیگه ده این روز را کسته ما تنها آمدم، از خاطر نرگیز مهمان داشته کسته، نمشد اورم بیوردم قنجه خو. دیگه ما یک نفرم ترولی گرفته دم، هم موبایل گرفته دم. دیگه معذرت خواهینم که امی ویدیو کمک ذره اگر پایشم ده سرش نمده، اگر سرشم ده پایش نمده، بخشش باشه دوستای عزیز. دیگه ما می‌خواستم ویدیو رو خوب صحیح بگیرم کسته، بازم فکرم طرف بچام شد، دیگه از دست ما رفت. اینجا چیپس هم کسته، فرایز بود، فرایز کسته دانه امی یک سیش کسته 2 دلار، 3 دلار بود. الیاس هم باید از اونجا خوش می‌کرد، می‌گرفت، دستایش بند بود، نمی‌تونست قد آیسکریم خو بگیره. چاره یک عالم آیسکریم ده بله دستایش رفت، بازم ده دست خو کرد تا اینا خوش کرد. بلده بچه ریزه اینمی ریزه ریزه چیزای کسته که اینا زیاد سرشوق کسته که بوره فقط اینمی چیزای خوردنی باشد که اینا بورن بخورن. دیگه خاطر امزینا موره دیگه خود یاد خوش نداره ده ای چیز برنامه، چون نام مفهمه کسته که بچه کسته زیادتر امی چیزای خوردنی چیزا خوش داره کسته، امزی چیزا زیادتر میره. دیگه لالای پاکستانی خوب فارسی گپ می‌زد، آزرگی گپ می‌زد. دیگه ما پکوره نگرفتم کسته، خودیم بلدیخ جلبی گرفتم. جلبی شی هم خوب شی بود، مزدار بود کسته. بس ده اونجی کسته ما از خاطر داخل رفته نتنیستی، بس ما جلبی گرفتم و ده خانه قد چای خوردم، زیاد مزدار بود. دیگه همونجی دمو دقه پخته هم کد، پکوره رم همونجی پخته هم کد، بریانی رم پخته کد، کباب رم همونجی جور می‌کد کسته. پیش کباب ما زیاد ویدیو نگرفتم از خاطر که زیادتر خانما کسته اونجا استه بود ده لاین، بس خوب نبود ما ویدیو ازوار می‌گرفتم. دیگه امزو خاطر ما هر قدر که تنستم بلدیشون ویدیو گرفتم. اینجا نوید کسته چهار دانه خشک داد، الیاس، ببخشین، الیاس چهار دانه خشک داد. ما گفتم بیگر یک دانه دیگه هم پنج دانه کسته. گفت نه خیره. ما گفتم نه بیگر، وقت یک کسته دیگه پنج پنج دانه گفته، پنج دانه از تو، پنج دانه ازو. باز از او بعد آخری هم چیز یک دانه بیسکوت کوکیر گرفت. اینجا آیسکریم شی که مخوردک، مگفت آیسکریم ازی خود آیسکریم کاسکو وریه. ما تیکت بلده جلبی گرفته دوم. 2 روپی جلبی بود کسته که دو دانه جلبی می‌داد کسته. ده بس 1 دلار کسته چهار دانه آو می‌داد. آوای بوتلای ریزه ریزه بود، خاطر بوتلای کلان شی خلاص شد، با خلاص شد. امروز کم گرمی بود، خاطر ما گاه رفته نتونستم، ناوقت رفتم. بس مو اینی بچم که پیش روی شی کسته ای دمسه چاوچوله مخوره. اینی که نام کسته اینجی بریانیه. ما چهار دانه آو گرفتم، گفتم خیر ریزه ریزه مست، ما آو خو از خانه زیاد می‌رفتد که ببرم بلده ازونا بوتلای شی ره. دیگه امزونجی آو خریدم، هر دانه آو کسته 50 سنت بود. دیگه چهار دانه شد، 2 روپی چهار دانه. مسجد جعفریه کسته خیلی خوبه کسته، زیادتر وقتا خیلی خوب خیرات منن بلده شوای محرم، شوای روزه را، بلده افطاری، سحری کسته زیاد نذر نیاز منه، خدا قبول کنه. هر کس که شریک مشه ده اینجا کسته نذر نیاز قبول کنه. دیگه اینجا هم تمام چیز شی کسته ارزان ارزان بود، قیمت نبود کسته. قیمت ترین چی همو 5 دلار هم سیاه بود به نظرم. دیگه ما ده کباب حساب پرسان نکدم، شاید اونایش کم قیمت تر بوده، زیاد از 10 دلار نخواد زیاد بوده شد. از خاطر که اونجا زیاد خانمای عزیز کسته اونجا مورفت ده لاین استه بود کسته، مورفت نان می‌گرفت بلده خو، ما دیگه اونا رو نگرفتم. دیگه هم داخل چه کسته ما دیگه ده داخل اسکول. دیگه ما ده مابین مو کلاس هم نرفتم کسته، اونجی ده مابین امزو یک اتاق ازو کسته امی پروگرام بود کسته، باز ما ده اونجی نرفتم از خاطر که تمام خانما بود، دیگه ویدیو گرفته نمی‌تونستم. دیگه بچم که بود ترولی هم داشتم، دیگه ما دیگه ترولی هم نمشد مابین بری. باز ما اونجی ده برو استشته دیگه. باز اینجی کسته دیگه Win Free Prize کسته نوید الیاس دیگه عاشق ازی بود، چون در روزی امو شاو 15 شعبان کسته ده مسجد فاطمه زهرا که رفته دی، اگه ویدیوش سیل نکدین ده چینل مسته. دیگه اونجی که رفته دی اینا کسته ازی بازی کد جای نرگیز و مهدی خالی. دیگه نرگیز و مهدی هم کسته اینجی پرایز جیت کد. امی امروز کسته اونا نبود. دیگه نوید الیاس اینجی دیگه دو دانه گلاس بردن، دیگه دو دانه ازی بلده شیک کسته بخش جوز موز ازو گلاس شیشه‌ای گرفتن، اویش ما ویدیو گرفته نتونستم پرتوشی. دیگه الیاس هم کسته یک گلاس یک ازو شیک کسته الیاس گرفته، یک گلاس یک شیک کسته، بوتل شیک بلده جوزی کیلای چیزا کسته نوید گرفته. دیگه الیاس هم کسته اینجی گفت که ده دیسم کسته لاین جور کنه، بس خواست ده روی خو جور کنه. ما گفتم نه، ده روی خو جور نکو که حساسیت نکنی یکان چیز کسته، غیر از اون حساسیت درازی بس چیزا مرچ مرچ چیزا، گفتم روی می تو بس حساسیت نکنه. دیگه گفتم ده دیس خو جور کو، بس امور سر شوق گرفت جور کد. هر دوش ده ای طرف آمد کسته، چون توب موب بال کدد، امی توبی بسکتبال هم بال کدد. باز یک دانه دختر، چون ده مکتب کسته مکتب اسلامی بود، ده شار ادلاید کسته اینمی مکتب اسلامی کسته، یک اینمی مکتب اسلامی ده نظریم که ده الیزابت. دیگه ایر ده داخل امزو گرفته. باز او دخترم ده مینجی می‌خوانده، گفت از طرف کلاس میاد. دیگه گفتم بیر خیر نوید الیاس بیدی که کمی هر دو ساعت تیر شنه. دیگه ده پلی گراوند هم نمی‌تونست بازی کنه چون گرمی بود. دیگه اینا رو ما دیگه یک دقیقه اینجا مصروف کدوم، گفتم بیاین بازی کنین تا یک چند دقیقه بیشی باز موری کسته. دیگه موم کسته اینجی یک چند دقیقه نوید ازیا بازی کد، جایشون خالی دوستای عزیز. دیگه خیلی خوب تیر شد. تقریبا 2-3 ساعت مو امینجی بودی. باز از خاطر که مو کسته شاوم یک جای رایی بودی، میمانی رایی بودی. یار دور گفتم بیین بوری خانه، رام 20 دقیقه راه دور بود، تقریبا 20-25 دقیقه راه دور بود. دیگه پیشین پاسم شده، کم ذره رشم شده کسته، تا خانه رفتی کم دیر شد دیگه. باز از خانه کسته مو رفتی خانه، اینا رفتی که حمام مام کد، باز اونجی پس رایی شدی آمدی، چون خیلی ناوقت شده کسته. از اونجی باز ده میمانی آمدی، اینجی از قوما کسته نان کده، جایش خالی دوستای عزیز. خیلی مزدار نان بود کسته، مو نوش جان کدی. دیگه ما گفتم بیل بلده شما یک ویدیو بگیرم از دسترخوان. دیگه ما گفتم که پیزو کاوده دیگه حالی پس نبرو. دیگه ما مندی را زیاد خوش درم کسته، خصوصا بوی قینه ره خیلی خوش میه. دیگه اینجا کسته ما گفتم از خاطر که بچیم زیاد گریه کد، گفتم خیر امو یک کلکه والا کسته چیزا جور کو که امیتر فقط دمو تخم سنچ خوشم بیه کسته. دیگه اینام کسته دست چی درد نکنه، ای آقای نوربند رو خیلی دختر خوبه کسته. دیگه از خوبیش هرچی بگیم کمه. دیگه گرفت دستی مندی کد. امی ما اینجا می‌گفتم اگر دست آدم مندی شنه کسته زیاد آدم شوق می‌گیره. امی ما خیلی دیر شد که از کویته که آمدم دیگه اید دستای خو مندی نکردم. ای اولین بار بود ما دست خو پشت دست خو خوب امیتر یک الکم که جور کردم، بازم خوب جور کردم، دستایم ده مندیش خوب شد. دیگه مو اینجی کسته دیگه نان مان خوردی، چای خوردی، دیگه مندی خلاص کدی. پس دیگه شاوپا شده کسته رایی شدی که بوری خانه. دیگه ای هم از راه. دیگه دوستای عزیز، تشکر خیلی زیاد که تا ای دم ویدیو از مر سیل کدین. دیگه مو موریسن خانه. دیگه شمورم ده خدای پاک مسپارم. دیگه اگر لایک سبسکرایب نکدین حتما کنین. تشکر، خداحافظ شم.